السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلى حضرة نبينا مصطفى محمد إن شاء الله. إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع صحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة ويس القرن وأمه رضي الله عنهما. وإلى حضرة هذا الولي وآبائه وأمهاته وأساتذته ومشائخه الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة يم أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة بصوت تنقل قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم كأستاذ قدس الله سره العزيز وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيم ولي الله مدبوري قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ മുഅ്മിനാത്തുകളെ, നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവരിൽ വല്യപ്പ വല്യമ്മമാര്, മാതാപിതാക്കള്, ഭാര്യ, മക്കള് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവര്, മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന കേൾക്കുന്ന അവരുടെയൊക്കെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് അവിടെ എല്ലാവരുടെയും ഹളറത്തിലേക്ക് ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. വെള്ളിയാഴ്ച ദിവസം ജുമഅക്ക് മുമ്പായിക്കൊണ്ട് ഇന്ന് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്ന ഈ ബൈത്ത് 5 തവണ എല്ലാ വെള്ളിയാഴ്ചയും നമ്മൾ പതിവാക്കുകയാണ് എങ്കിൽ മുഅ്മിനായിക്കൊണ്ട്, മുസ്ലിമായിട്ടല്ലാതെ മുസ്ലിമായിക്കൊണ്ടേ മരിക്കാൻ സാധിക്കുകയുള്ളൂ. മഹാന്മാരായ മഹത്തുക്കളായ ആളുകൾ പറഞ്ഞു തന്നത് കാണാം. ഇൻഷാ അല്ലാഹ് കഴിയുന്നവരൊക്കെ ഒരു 5 തവണ ഇൻഷാഅല്ലാഹ് ഈ ബൈത്ത് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ആഖിബത്ത് നന്നാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇലാഹി ലസ്തു ലിൽ ഫിർദൗസി അഹ്ലാ വലാ അഖ്വാ അലാ നാരിൽ ജഹീം فهب لي توبة فاغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم فهب لي توبة فاغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم فهب لي توبة فاغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم فهب لي توبة فاغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم
فهب لي توبة فاغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. മരിക്കുന്ന സമയം കാമിലായ ഈമാനോട് കൂടി ആഖിബത്ത് നന്നായിക്കൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ ചെയ്യുകയാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള അദ്കാറുകളിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട ആളുകൾക്ക് വേണ്ടി ഈ വെള്ളിയാഴ്ച ഈ പ്രഭാതത്തിൽ അവർക്ക് വേണ്ടി അല്പം തഹ്ലീൽ ചൊല്ലി മറ്റ് അദ്കാറിലേക്ക് നമുക്ക് പ്രവേശിക്കാം. ജദ്ദിദു ഈമാനക്കും വനവ്വിറു ഖുലൂബിക്കും ബിഖൗലി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ തഹ്ലീൽ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. ഇതിന്റെ എല്ലാ മിസ്ലി സവാബിന് ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരെല്ലാം ഉണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിന്റെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നാളെ പരലോകത്ത് വെച്ച് നമ്മുടെ നന്മ തിന്മ തൂക്കുന്ന സമയം ആ തുലാസിൽ ഏറ്റവും കൂടുതൽ ഭാരം തൂങ്ങാൻ കാരണമാകുന്ന തസ്ബീഹാണ് ചൊല്ലാൻ പോകുന്നത്. ഒരു 100 തവണ 100 തസ്ബീഹ് നമ്മൾ ചൊല്ലുകയാണ് എങ്കിൽ കടലിലെ നൂരക്കണക്കിനുണ്ടെങ്കിലും പാപങ്ങൾ അവന്റെ ചെറുദോഷങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു പുറത്തു തരുന്നുള്ളതാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല നമ്മൾ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിhi സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 سبحان الله وبحمده سبحان الله العظيم
سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان
الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ചൊല്ലിയ തസ്ബീഹ് നമ്മളിൽ നിന്നും പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. നന്മ തിന്മ തൂക്കുന്ന സമയം നന്മകൾക്ക് മുൻതൂക്കം നൽകുന്ന ആ വിഭാഗത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മയും ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി ചൊല്ലാൻ പോകുന്ന ദിക്ർ 100 പ്രാവശ്യം ചൊല്ലുകയാണെങ്കിൽ 10 അടിമയെ മോചിപ്പിച്ചതിന് തുല്യമാണെന്ന് മഹാന്മാരൊക്കെ പഠിപ്പിച്ചിട്ടുണ്ട്. നമുക്കൊരു 10 പ്രാവശ്യം ചൊല്ലാം. 10 പ്രാവശ്യം ചൊല്ലിക്കഴിഞ്ഞാലോ ഇസ്മായിൽ നബി അലൈഹിസ്സലാമിന്റെ സന്തതിയിൽപ്പെട്ട 4 അടിമകളെ മോചിപ്പിച്ചവനെ പോലെയാണെന്ന് ബുഖാരി മുസ്ലിമിലൊക്കെ നോക്കിയാൽ കാണാം. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 10 പ്രാവശ്യം ചൊല്ലിക്കോളെ. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മുടെ പ്രയാസങ്ങൾ ബുദ്ധിമുട്ടുകളൊക്കെ മാറി കിട്ടാൻ വേണ്ടി ദുആഉൽ കർബ് ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 പ്രാവശ്യം എല്ലാവരും ചൊല്ലിക്കോളൂ. بسم الله. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. അല്ലാഹുവേ ദുആഉൽ കർബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ പ്രയാസങ്ങളും ബുദ്ധിമുട്ടുകളും നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ദുആഉൽ കർബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഖൈറായ ഫതഹ് ഞങ്ങൾക്ക് നീ തുറന്നു തരണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ.
സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ. സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ പാപമോചനങ്ങളുടെ നേതാവ് എന്നറിയപ്പെടുന്ന ഒന്നാണ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ. രാവിലെയും വൈകുന്നേരവും ചൊല്ലേണ്ട ഒരു ദുആ ആണ്, ദിക്റാണ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ. രാവിലെ നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്നു. ഇത് ചൊല്ലുന്ന ആളുകൾക്ക് വൈകുന്നേരത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാൽ സ്വർഗത്തിന്റെ അവകാശം പെടുന്നുള്ളതാണ്. അപ്പൊ എങ്ങനെയായാലും തട്ടിമുട്ടി സ്വർഗത്തിൽ എത്തുന്നുള്ള കാര്യത്തിൽ ഉറപ്പാവും. വൈകുന്നേരം ഒരാൾ ചൊല്ലി രാവിലേക്ക് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും സ്വർഗത്തിൽ. അപ്പോൾ രാവിലെയും വൈകുന്നേരവും ചൊല്ലേണ്ട ഒരു ദുആ ആണ്, ദിക്റാണ് ദുആഉൽ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പതിവാക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنك لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. الله മരണം ഖൈറാകുന്ന സമയം വെള്ളിയാഴ്ച രാവിലോ പകലിലോ കെലിമ ചൊല്ലിക്കൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തി തരണം റഹ്മാനെ. ഈ ഒരുമിച്ച് കൂടിയതൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കി തരണം റഹ്മാനെ. ഇൻഷാ അല്ലാഹ് അല്പം സ്വലാത്ത് ചൊല്ല 500 പൂർത്തീകരിക്കാൻ പറ്റുമോ എന്നുള്ളത് ഒന്നാമത്. ജലദോഷം പിടിച്ചുകൊണ്ട് അതൊരു പ്രശ്നമാണ്. മാക്സിമം കഴിയുന്നിടത്തോളം നമുക്ക് ചൊല്ലാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على
سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل عليه وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى
وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم الحمد لله അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. 100 സ്വലാത്ത് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ ഈ പ്രഭാതത്തിൽ വെള്ളിയാഴ്ച പ്രഭാതത്തിൽ ചൊല്ലാൻ നമുക്ക് സാധിച്ചു. അതിന് ആരോഗ്യവും ആഫിയത്തും തന്ന റബ്ബിന് അൽഹംദുലില്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളൊക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവർക്കും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സമയത്തിനനുസരിച്ച് ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ജുമാക്ക് ശേഷം അല്ലെങ്കിൽ അതിന് മുമ്പായിട്ട് ചൊല്ലി തീർക്കണം. ബാക്കി 400 ഒന്നാമത് ശബ്ദം ശരിയില്ല, ജലദോഷമാണ്. ഉങ്ങൾക്കും ബുദ്ധിമുട്ടി നമുക്കും ബുദ്ധിമുട്ടാണ്. ഇൻഷാ അല്ലാഹ്. അൽഹംദുലില്ലാഹി അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു യുകാഫി മസീദ ഹംദൻ കസീറൻ തയ്യിബൻ മുബാറകൻ ഫീ അലാ കുല്ലി ഹാൽ യാ റബ്ബനാ ലകൽ ഹംദു കമാ യൻബഗി ലിജലാലിക വജ്ഹിക വഅലീമി സുൽത്താനിക സുബ്ഹാനക ലാ നുഹ്സി സനാഅ അലൈക അൻത കമാ അസ്നൈത അലാ നഫ്സിക ഫലകൽ ഹംദു ഹത്താ തർള. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى
وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما حللناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا ومرشدنا ومنجينا وهادينا محمد صلى الله عليه وسلم اللهم وإلى حضرة أرواح أصحاب البدريين والحديين والخندقين والحنينين وسائر الصحابة والقرابة كلهم أجمعين اللهم وإلى حضرة سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين ارحمنا يا ارحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله ഞങ്ങൾ ഇത്രയും സമയം നിന്റെ പൊരുത്തത്തിലായിരുന്നു എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ അല്ലാഹു ചൊല്ലിയതിൽ പറഞ്ഞതിൽ കേട്ടതിലൊക്കെ എന്തെങ്കിലും അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകേടുകളോ എന്തെങ്കിലും സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലി സവാബിനെ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അതുപോലെ അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ഷഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ അതുപോലെ ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദര സഹോദരിമാർ അല്ലാഹുവേ അവരുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്നൊക്കെ ആരെല്ലാം ഞങ്ങളുടെയൊക്കെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ അവരൊക്കെ ഈ വെള്ളിയാഴ്ച ദിവസങ്ങളിൽ അവര് പ്രതീക്ഷിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന ദിവസങ്ങളിൽപ്പെട്ട ദിവസമാണ് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയതിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിന് അവരുടെ ഖബറിലേക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ് ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയമായ എല്ലാ സൗകര്യങ്ങളും അവിടെ ഖബറിൽ നൽകണേ റഹ്മാനെ അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ മുത്തുനബിയോടൊപ്പം സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹ് ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹുവിന്റെ മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ട് എല്ലാം നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ ഞങ്ങളൊക്കെ എല്ലാവരുടെയും ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും തീർത്തു റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണം റഹ്മാനെ അല്ലാഹു റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണം റഹ്മാനെ ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തന്നെ അല്ലാഹ് ഈമാൻ നീ സലാമത്താക്കി തന്നെ അല്ലാഹ് മനസ്സ് നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ മരണം ഖൈറാകുന്ന സമയം വെള്ളിയാഴ്ച രാവിലോ പകലിലോ നിന്നോടുമായി ബന്ധപ്പെട്ടിരിക്കുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങൾ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ അല്ലാഹു എല്ലാവിധ ഷർറിൽ നിന്ന് ഇബ്ലീസിന്റെ കണിവലകളിൽ നിന്ന് മറ്റുള്ളവരുടെ അസൂയകളിൽ നിന്ന് ചതിയിൽ നിന്ന് കിബറിൽ നിന്ന് ഹസദിൽ നിന്ന് ഉജ്ബിൽ നിന്ന് റിയായിൽ നിന്ന് ഗീബത്തിൽ മീമത്തിൽ തൊട്ടൊക്കെ ഞങ്ങൾ എല്ലാവരെയും കാക്കണേ അല്ലാഹ് ഈ ഒരുമിച്ച് കൂടി അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാഹ് ദുനിയാവും ആഖിറവും നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ ഹറാമായ പ്രവൃത്തികളിൽ നിന്ന് ചിന്തകളിൽ നിന്ന് കേൾവികൾ തൊട്ടൊക്കെ ഞങ്ങളെല്ലാവരും നീ കാക്കണം റഹ്മാനെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തും ദീർഘായുസ്സും ഞങ്ങൾക്ക് മുഴുവൻ ആൾക്കും നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ അല്ലാഹു പ്രിയപ്പെട്ട ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ രോഗികളായുള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണ റഹ്മാനെ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി റബ്ബേ എല്ലാവിധ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ വലിയ കാവൽ നൽകണ റഹ്മാനെ മാരകമായ രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങൾക്ക് നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി നിരവധി ഒട്ടനവധി തെറ്റുകുറ്റങ്ങൾ ചെയ്തു പോയ പാപികളാണ് അല്ലാഹുവേ ഈ ദിവസത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ദുആക്ക് ഇജാബത്തുള്ള സമയങ്ങളിൽപ്പെട്ട സമയമാണ് അല്ലാഹ് ഞങ്ങളെ നീ തട്ടിക്കളയല്ല റഹ്മാനെ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ اللهم إني أسيئك رحمانه اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك يا أرحم الراحمين بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد
صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. قبل الله منا ومنكم. الله سبحانه وتعالى. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. إن شاء الله സമയം ഉറങ്ങി വെച്ചിട്ടൊക്കെ വരുമ്പോൾ ശരിയാവും. അപ്പൊ എല്ലാവരും ഊസിക്കും ദുആകളിലെ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അടക്കം നിങ്ങൾ ദുആയിൽ ഉൾപ്പെടുത്തണം എന്ന് വസിയത്ത് ചെയ്തുകൊണ്ട് അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ്.